یو واٹس اپ گائز، السلام علیکم۔ کیا حال چال ہیں تہاݙے؟ امید کرنا بھائی جان ٹھیک ٹھاک ہوسو، ہٹے کٹے ہوسو۔ تے تساں آکھسو فجر فجر نال آواں سائیں ڳٹے پی کے۔ بھائی جان فجر the time نہیں، 4 تھیندے پئے، ݙیکھ سڳدے ہو بھائی جان، اے ݙیکھ سڳدے ہو بھائی جان، سجھ اتھاں آیا کھڑے تے پچھاواں اتھاں آیا کھڑے۔ میں تہاݙے سامݨے کھڑا بھائی جان، اے 4 the time تھیندا پئے، فجر the time نہیں۔ میں تو بھائی جان اے لوفری پھرݨ ویندا پیاں بھائی جان، میں کہ متھے آواں تے تہاکوں والی بال والے بندے ݙکھلیساں۔ اے پچھوں میٹر ݙیکھ سڳدے ہو بھائی جان، اے میݙا نہیں، اے ہمسائیں the metre ہے۔ تے اڄ میݙا زیادہ مذاق کرݨ دا موڈ وی کائنی بھائی جان۔ اے سئیں ساݙی کھڑی اوہا بلا جیڑھی بلا اڳے ہوندی ہے، جیکوں ݙو ٹائریں والا موٹر سائیکل آہدے بھائی جان۔ اساں ہݨ انہاں تے چڑھدوں، تہاکوں ذرا شو ݙکھلیناں نیٹ آلیں دا۔ میں دا ولاگ دی ݙیہاڑ نہ چکے، تہاݙے ڳٹے پیوݨ نہ چھوڑاں بھائی جان۔ اساں ڄلدوں اتھائیں نیٹ آلی جاہ تے تہاکوں ملدوں۔ بھائی جان وینا تے اوویں پیا میں کہ ویڈیو بݨیندا ونڄاں، کجھ ودھ پوسی، میں موڈ کائنی ویڈیو بݨاوݨ دا بھائی جان۔ ایہہ کجھ ودھ پوسی ہے تے ڳالھ میں ولا موبائل چلائی وینا بھائی جان۔ ݙیکھ سڳدے ہو ماحول میکوں کائنی نظردا پیا، یکی دھپ ہے بھائی جان۔ ہݨ تہاکوں اتھائیں ونڄ تے ملدوں۔ بھائی جان، میں ایہہ ٻیٹھا ہاں، میں کہ پتہ کہیں بھرا کوں ٻکری ضرورت ہووے، ݙس ݙیوے، پکا تے کٹھے کھوسوں۔ حالی نال ہی تاں رمضان شریف ہے، بعد پسند کرو، ٹپدیاں پئن، ݙیکھو، ݙیکھو، کیڑھی ہووے، کیڑھی ہووے، جلدی ݙسو۔ اور اے بڈکڑی، بڈکڑی ودی بھائی جان۔ اے ودی ہے، ݙسو کیڑھی ہووے۔ بھائی جان، تساں ٻکری کھاندے رہندے وے؟ ہیں؟ اچھا، ماشاءاللہ، کھاندے رہندے وے۔ اے بھائی جان ٹائم برباد کرݨ آلے کھڑن بھائی جان، رات ݙینہہ کوئی کم ہے، پتہ نہیں کی کم کرن یا ناشتہ کھا تے تھئی آ کھڑن بھائی جان۔ میکوں تاں بہتر لڳدے بھائی جان۔ بھائی جان او ساکوں کم ݙسن تے ڳالھ اساں اتھوں نکل آئے۔ سوری، گھر ہی ݙے میں موٹر سائیکل پینا پیا، کم پچھدوں ولا تہاکوں ملدا بھائی جان۔ ہاں تو بھائی جان، ہوں ویلے اذاناں تھیندیاں پیاں ہن، میں تہاکوں ݙسݨ بھل ڳیا میں کیڑھے کم تے ڳیاں بھائی جان۔ اے میں نکلا جی ٹھیلا گوشت دا گھنݨ ڳیاں بھائی جان۔ تہاکوں ݙسیناں کیا کیا ہے اتھاں۔ ہاں تو بھائی جان، نماز the time تھیا تے میں پڑھݨ ویندا پیا نماز۔ تے میݙا پھٹا ریڑھا کھڑے، دی چودا دا اسی میکوں ذلیل کیتی ودے مالک جیڑھا ہے، ویسے میݙے تے نہیں، میݙے پیو دا ہے۔ اچھا، کوئی ڳالھ نہیں، نماز پڑھ تے تہاکوں ملداں بھائی جان۔ ہاں تو بھائی جان، اساں نماز پڑھ تے آ ڳئے سے تے ساݙا ہمسایہ مسیت ݙے بھائی جان، نماز پڑھ تے پتہ نہیں کدے ڳیا، آندا ایݙوں پئے۔ کدے ڳیا میں بھائی جان؟ ہاں؟ کیڑھا استاد جی ہو؟ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اساں ہݨ ٻاہنوں موٹر سائیکل تے ݙیہدوں ہݨ کیا کرݨے۔ تہاکوں ولا ملدوں بھائی جان۔ بھائی جان، میں ایہہ آیا تے موٹر سائیکل کھڑا ہے، میں ہک جان کندھی چڑھیا ٻیٹھا ہے بھائی جان۔ اے ڈھیر ساری عوام اتھاں ٻیٹھی، آہدن اساں 400-400 بھر تے ٹکٹ بھرے سے بھائی جان۔ تے ٻیا ہک جوان ہے کھڑے بھائی جان، پھوکیا موکیا کھڑی۔ پتہ نہیں پٹھان ہے کون ہے، آہدے تیرا میں موبائل بھندا، پتہ نہیں کت ڳالھوں کاوڑ مریندا پئے۔ اے بھائی جان، ننجا H2 چھکی ویندے تے عجیب و غریب جیڑھے رنگ برنگے چھوہر ݙیہدے کھڑے بھائی جان۔ اے پتہ نہیں کتھوں کتھوں آندن، پورا ݙینہہ سئیں آندن لبھدن وے، پتہ نہیں گھر کوئی کم کائنی، پتہ نہیں کیا۔ ݙیکھ سڳدے بھائی جان، ادھی مخلوق اتھاں ہے، ادھی اتھاں ہے۔ اے جوان انہیں دا شو ݙیہدا کھڑے، اے باوئی، مائیں وئی، ݙیکھ سڳدے وے، صحیح کھیݙدے کھڑے نا؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ، ٹھیک کھیݙدے کھڑے بھائی جان۔ ہاں تو بھائی جان، اساں نکمے ٻیٹھے ہاسے تے اساں آکھیا اساں جوانیں نال کھیݙوں، ایݙے ٻال کھیݙدے کھڑے، ݙیکھ سڳدے وے بھائی جان۔ وے میکوں کھلیندے وے؟ اچھا ٹھیک ہے، میں آندا پیا، میں وی کھیݙاں، میکوں کھیݙا لو بھائی جان۔ ہک ݙو ٻلھے ماروں۔ اوئے، او تیݙی، اے تاں ہیلی کاپٹر شاٹاں ماری پئن بھائی جان۔ ایݙو تے کیا سجھ ہے بھائی جان، چھوہر چٹے چٹے کیوں نظردے پئن؟ اچھا۔ ہاں، مارو، مارو، میݙو مارو، میں ہک ادھا ٻلیا دٻاں۔ ملو، ملو، بھڄو، کٹو، مارو ہک ٻئے کوں، ملو۔ بھائی جان، اے تاں خطرناک آدمی نکتن بھائی جان، ݙیکھ سڳدے وے، یو کوئی ماشاءاللہ خطرناک افراد ہن۔ تے انہیں دا ڄالی چیک کرو بھائی جان، اے سلیاں لیکن ݙنڈو ݙنڈو لئی پن بھائی جان۔ اے میکوں لڳدے میݙے کولوں ݙنڈو مرویسن اڄ۔ اچھا، کوئی ڳالھ نہیں، مار گھنسوں، جوان ہی تھے۔ جان اساں انہیں کوں ݙنڈو مروی پئے، ݙیکھ سڳدے وے، میکوں لڳدے ہݨ میکوں کانا چھوڑیسن، آکھے نے تیکوں نہیں سے چھوڑے، نوجوان کھلدا کرے بھائی جان۔ اے خطرناک پلیئر ہن۔ ݙیواوے، بھاویں اڄ رل ڳیوں اساں۔ اے مارے تھی بھمبو، ولا مارے تھی۔ استغفر اللہ۔ بچ ڳئی، بچ ڳئی۔ اور ساݙی واری آوݨ والی ہے، ماشاءاللہ۔ بھائی جان ݙنڈو دی راہ تے بھڑ ڳن، بھائی جان ݙیکھ سڳدے بھیڑے پئن ݙنڈو دی راہ تے۔ بھائی جان، میکوں لڳدے ساݙے نال ایاں کریسن، استغفر اللہ، استغفر اللہ، توبہ، توبہ۔ میکوں ٻہوں سارے ݙنڈو مروائے نے بھائی جان۔ اے جوان جیڑھا سامݨے ݙیہدے پئے ٹوپی والا بھائی جان، کناں کوں بال ڳئی پئی، اے ڈھیر سارے تے ماری سی۔ تے ویڈیو نہیں سی بݨاوݨی تاں بھائی جان ݙیکھ سڳدے وے۔ اساں بال کوں مار چھوڑے سے، ہݨ کولوں بال نہیں چوئی ݙڳی پئی ہے۔ ساݙی بری حالت کر ݙتے نے۔ امید کرن اے والا ولاگ تہاکوں صحیح لڳیا ہوسی۔ ٹھیک ہے، السلام علیکم۔